آتے لنگ بے مقصد بے فائدے بے حکمت. اللہ تعالیٰ فرمائی سیدھا ماس لو بے ہونے کی کڑی جدہ دمر لوڑ آسمان میں پیدا کرے دے دمر فراق عظمتوں میں پیدا کرے دادا دمر پلکون کروڑوں شینوں میں پیدا کری جیسے موی خمانا ہے جوڑا کرے وما خلقنا السماء ان دی پیدا کرے مونگا آسمان اس مکا وما بین وما سچ دی دوارو کی دی باطل بے فائدے و بے حکمت. ہاں دیکھ حکمتوں نے ادھر سے دو پکی عظیم تر حکمتوں نے دی اول کہ پدی بخدای پہ جانے پدی بس پہ جانے پدی بخدای پہ جانے چستا پینزا پوٹا یا شپک پوٹا موٹر ستا پینزا یا شپک پوٹا موٹر او کا دا بغیر دے چلون کی لاس نہ چلی گی بغیر دے چلون کی لاس نہ چلی گی ایک نیٹ ڈرائیور ایک نیٹ لے ڈرائیور صحیح. اللہ تعالیٰ فرمائی چھے پدی بانے ماو پی جنا چھے دا دنیا تمرا عظیم نظام چھے بالکل سموت روان دے دا بغیر ڈرائیور روان دے دا بغیر دا قوت روان دے کرے دے شاتے ہو پاور دے چھے دا ٹولر سے کنٹرول کری. نوی فرمائی چھے یو بزما شناخت کے نمبر اول او نمبر دوین تبا تے استفادہ کی تبا تے سکے استفادہ نو کہ دا خدای شناخت پہ ہوکا نو آخرت بدی آباد شی دا وہ لکھ چھے پڑے کائناتو دے غور و فکر ہوکا دا خدای شناخت دے ہوکا خدای دے اوپے جندر نو سر دے آباد شو آخرت دے آباد شو اور چھے استفادہ دے ہوکا نو دنیا دے آباد شو چھے استفادہ دے ہوکا نو دنیا دے آباد شو نو مسلمان با ایکسٹریمسٹ نی آن ایدر سائیڈ دے با دیر بیلنس ہوئی دے با دوارا کارا برابر چلے دے با دوارا کارا برابر چلے اس گر دنیا استفادہ تے نکے نو خود دنیا تباہ برباد دے دے غریب ہر وقت غلامی ناس دے لیکن من جو اس ناس چھو کنے میں ناس پیٹرول دنیا مسلمان دے غلامان دے ناس دے خبر کو رہے نہیں چھے کو رہے نو کدہ گا استفادہ چھے دا نور تے سنگا کہیں کدہ مسلمانوں کو رہے نو بوئے نا نا خبر بدا چھے. سورہ آل عمران آیت نمبر یوسل نوی بلکہ یوسل یو نوی 191 شپجا ہوا سفر 76 گیسٹیشن بولے کہتے وداؤٹ اینی انٹرول ان بٹوین تو میں اس کی حص وقف نشتا جیسے ٹائم تھا چلے تو نہ رس بھائی نہ شپا بھائی تو بس یہ رس ختم گی شپا سڑے ڈو پتہ والے کوئی نہیں دسنگ فوری اللہ تعالیٰ وہ سدی بانے لگ تو غور ہو دکا واختلاف الليل والنهار پتلو راتو دشپے اور زکے بغیر تو وقفے نہ ان بٹوین لآیات النشانے دی لولی الالباب دعا خلق دا پارا چسوک مغز لری چسوک تے لری مغز لری الباب دا پلورل دے دا لب اور لب وہی مغز تا لکہ دا والنٹ تاسو دسو ہے غوث جوز اس دغه جوز چې مات کی اوس جوز خو دغه دی چې دا کور پیټرول پروت دی دې ته جوز وایي صحیح نو چې مات کی د فائدې هغه شی ته راو هغې ته مغز وایي هغې ته څه وایي ته المن المن ته څه وایي بادام نو اوس بادام په دغه ټول شی چې دا سخت کور پہ پروت دی چې دا کور ولا مات کی او د فائدې شی ته راوباسي هغې ته څه وایي مغز هغه د استعمال شی دی. الله تعالی هم دلته عقل استعمال نه کړ عقل د عقل ذکر ونه کړ دلوب ذکر کو چی عقل کو ٹول انسان آنے سے رشتا عقل ٹول انسان چی پیدا کی خدا عقل والا فطری طور اور کئی صحیح اللہ تعالیٰ وچی دن پہ حوالا سوک کیا پوستا کے مات کیوں مغل رہو باسی سوکی در رہو باسی نوچے نہیں رہو باسی میں دخلت یہ بلدہ آتا کی لگی آئی لکھا رہا ہونے جنتی رہی
صحیح نہ خدای پیجنی نہ پیغمبر پیجنی نہ دین پیجنی نہ آخرت پیجنی صحیح پس لگیا دے انجائی یور لائف لآیات لولی الالباب الذین یذکرون انو صلی اللہ تعالیٰ پخپلہ ہوئے چھے دا زد کم عقل من خبرکم چھے مغز لری دا عقل مغز لری دا عقل مغز سک لری الذين دعا خلق دے يذكرون اللہ چیادی اللہ تعالیٰ قیاما چھے ولاروی ہمیں خدای یادی وقعودا چناسوی ہمیں خدای یادی وغلا جنوبیم چھے پراتوی نبیائے خدای یادی خدای نہیں رہی فہس یا اپوزیشن کی فہس یا افان کی دین خدای نہیں رہی گی اللہ تعالیٰ وہ دادا عقل مالکان دی نہ پا خوشائی کے نہ پا غم کے ظفر یو اردو شاعر نے دیر مشہور کو فتح سے بھیجے داغی یو شعر کہ ظفر آدمی اس کو نہ جانیے گا ہو نہ کتنا ہے صاحب علم و وفا جسے عیش میں یاد خدا نہ رہے جسے عیش میں یاد خدا نہ رہے اور جسے غم میں بھی خوف خدا نہ رہے صحیح اگر وہی زفرہ آگے سڑی تا انسان مو آیا سمر لوی دا علم و دا فضل مالک ولی دی چکر دا خوشائی موقع دا اگر تا خدای نہیں یاد چکر دا غم موقع دا اگر تا خدای نہیں یری گینا جب تا خوشائی خدای دی یادی دا غم پا موقع خدای سر دی رابطی دا سڑی توب دلیل دی الذين يذكرون الله دا کسان لی چیاد اللہ تعالی قیاما فولانا وقعودا پناستا وعلا جنوب اپال خوبانا چپراتی ویتفکرون افکر کئی نو صرف دانا چی بس عبادتو نکر اللہ تعالی فرمائی صرف عبادت کے ممکن دا آخرت دی بعد سکو دنیا کی بدا غیر غلاب ہے دست نگر بھائی سبھائی دست نگر بھائی زیر دست بھائی زبردست بنے زیر دست بھائے لاد بدے نشا لاد وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ او چی فکر کئے پپیدا اس داس مانونو دزما کی او داوی ربنا او زمونگ ربا ما خلقتا ہاتا باطلا تا ندی پیدا کرے داشن باطلا بے فائدی تا داشن بے فائدی ندی پیدا کری مردی دو اہمی فائدی دی نمبر اول دا خدای شناخ اور نمبر ویم استفادہ پتہ لگے واپس پر سبق خلق السماوات پیدا کرے اللہ تعالی آسمان و نازمکا بالحق فحق تعالی غم یشرکون لورد اللہ تعالی دا آغا خدایانونا چی داخل کے شریکان جوڑے اللہ تعالی ذرا خلق الانسان پیدا کرے اللہ تعالی انسان من نطفت نطفینا پیدا کرے دے انسان دسنا دا نطفینا نوزدار یو طرف پہ خدا احسان دے چی انسان تو تم نطفینا پیدا کرے فاللہ تعالی فرمائی چی نا دا غی نطفی تلت فکر ہوگا دا بدن دا دغی لارینا چکم دا نطفرہ ہوزی دا دغی لارینا بلا دیر پلیتے نوری مروزی بول دام دا غلطان روزی مزی دام دا غلطان روزی ودی دام دا غلطان روزی آغا طول کرا اوتر نو پا مسلمان بانے صرف او دست لازم شی سجلو شی یعنی سرے بولو کی نسک سپی لازم شی صحیح فاللہ تعالیٰ فرمائی دا نطفہ چی روزی چکم نا انسان پیدا شوئے دے نو چیزا سنگ رہو دی نو پو مسلمان باید سو لازم شی کہ سخت اخنی ہو لینی ارغنداب کی کہ ارغنداب کی اسے کہ سخت اخنی ہو لینی نو جنان پتہ پارا بھر تو حرس سنگ آسے لے یقیو ماتے او غسل لکے یعنی دا دمر سر پلیتی بدن تور کی سر پلیتی بدن تور کی چپاو دس کار مخلاصے کی کار مخلاصے پسل تو غسل نو اللہ تعالیٰ فرمائی انسان میں دغی نطفی نے پیدا کرے رہے چی اگر بدن تا دمر پلیتی ور کی چی غسل ور بارے لازم شی اللہ تعالیٰ وی دل شرم نور دی دے دیا ما تا مقابلہ بارے اولاری صحیح اصل کہ اللہ تعالیٰ منگا چیلنج گئی چی تا شرم نور دی چی تا پیدا کرے بارے دشنے بیا ما تا مقابلہ اولاری صحیح لمن پدا اردو کی اوزر برمسل دے میری بلی اور مجھے میاں میری بلی اور مجھے میاں وہی زمان پیش تاس پیشائے وائے کیک پیشو آئے کہ پیشائے وائے
پیشے ہاں منگا تو پیشو بھائی نہ منگا پور دکھو زما پیشو ماں کس پر گراؤ باس ایک نیورا تک اللہ تعالیٰ زما پیشو ہے ماں تو مقابلہ بانے الاڑے ماں تو نسینہ پیدا کرے تو زما مقابلے تو الاڑے خلق الانسان پیدا کرے اللہ تعالیٰ انسان من نطفت دنطفینا پیدا و خصیم مبین نو گور ورتا خصیم مبین چے سمر واضح جگڑ مار دے مقابل کے اللہ تعالیٰ سرا جم تسو جگڑ تا جگڑ لفظ وائے کہ نہ وائے اللہ تعالیٰ پیدا و خصیم دے گورا واضح جمع مقابلی تے ولار شرم نو ولی دے فیضا و خصیم مبین ناگان دے واضح مقابل دے اللہ تعالی سورہ یاسین بالکل اخیر طرح سے سورہ آیت نمبر وہ ہو گیا 77 اولم یر الانسان آیا انسان دان دی کتلی انا خلقناہ آیت موشتا انا خلقناہ چی من پیدا کرے دے من نطفت دنطفینا فیضا ہوا خصیم مبین ندفع انسان پورا زمان مقابلے دے والا بس دل شرم نوالی ما تستر گیرہو بس واپس پر سبق والانغام امواشی ساروی منگا ساروی والی چار پایان والانغام او چار پایان خلقها اللہ تعالی پیدا کری دا لکم تاسد پار فیا پدے چار پایانو کی دفن دا گرمی دو سامان دے جسا سامان دے دا گرمو دو تو وارم نسنگا وارم کی گئی دا لیمپ وڑائے ہاں دا بیزو وشغنے تس وشغنے بھائی دا بزو وشغنے دا وشانو پشم صحیح دا مختلف زناورو سکن یا دا ویسکوٹ پر شکل استعمال ہوئی یا دا کوٹ پر شکل استعمال ہوئی اللہ تعالیٰ فرمائی دا حیواناتو کے چجوندی نوم تال دا پارا فائدہ رہا چمڑا شبیا فائدہ رہا والانغام چار پایا خلقها پیدا کری دی اللہ تعالیٰ دا لکم تاسر پارا پدے چار پایا نو کے دے فون دا گرمی دو سامان دے ومنافعو انور منفاتنا و فائدی دی نشودی اس کئی شلمبی اس کئی کچھانے پرئی غریانے پرئی پنیر پرئی یو شیخو ندے اولا غشیانے بل استعمال ہوئے اغشائی وان بل استعمال ہوئے ومنافعو او منفاتنا دی اسور دی پی بلک ہوئے ومنها تاکلونا اد دین تاسو تاکلونا خوراک کوئی دا شیدو او دا غی نسی شیدو نسی جلوڑی جی اچی مرشی یا دا غشو چی جوان دیوی شیدو خری اچی مرشی غشو خوری نا صحیح بے شیش تبا بیوڑا گئی ولکن فیا جمالن اد تاسو دا پارا پدے کی زینت تے زمیندار سڑے دیکھو گورا او زمیندار سڑے تا زمیندار وای زمکی مالک یا هاری کاشکار بزگر اوس بزگر نہ کرے موٹر سائیکل ور کا موٹر سائیکل باندې سی گئی او خوشالی کی پدی باندې چ غیر ور تو ورک دا غره ټول لوی فخر سی غیر وا سجه بزا لیم دا غره نه پدی کی هغه چې هغه خسر بی او شایسته اوسه بادشاہی وَلَكُمْ فِيهَا تَأْثَرُ پَارَ پدے مواشیو کے جمال خوبصورتی دا جمال مانا شایس حین تریحونا آغا وقت چی تاسوی راولی ما شام پورتا دا ارغنداب دا پٹونے پورتا راولی وحین تسرحونا آغا وقت چی سبا کے بوزے چرا گاتا نچے بوزی ہے چرا گاتا ام خوش آلے ذکر اغا وقت دا دلی بزگر کے فیت معلومون پکار دی چی اغنی دا ساروی بخی روانی شایستا شایستا ساروی چی دے سمرا پتب ہوئی کہ دے پر جٹ کے ناس دے صحیح وَتَحْمِلُ أَثْقَالَكُمْ أَتَاسُ بَارَوَيْ أَخْبَلْ بُوْجُنَا أَخْبَلْ بَرْدَنُنَا أَخْبَلْ سَتَفْ سَشِ سَمَان وَتَحْمِلُ أَثْقَالَكُمْ أَتَاسُ بَارَوَيْ وَتَحْمِلُ أَثْقَالَكُمْ أَدْوِي بَارَيْ دَا زَنَاوَرَوْ دَا
واشی اسقالکم سامان تاسو الى بلد الاغشار تا لم تکونو بالغی چی تاسو نشیر سولی غیتا الا بشک الانفس مگر دزانونو پڑیر استر یا باندے یو خر چستا سم رسخف پا یو نمبر کی اوڑی تب آگے دپارا نسل رضی را دے سوزر بسی را دے نو لس زلہ خوشی رضی دے نو ناپریتا لس پیرے ہو کنو خو بیڑا با دے غر کے سوئی اپا خر بانے سے ہو خیلہ بھول بھوج واشے بسارا وہاں اللہ تعالیٰ فرمائی تب آیت سے پدی ہر خبر سو چکے زمان شکر گزارے وَتَحْمِلُ أَثْقَالَكُمْ أَذَا زَنَاوُرْ بَارَيْنِ أَثْقَالَكُمْ ستاسو بوجھ وائے برڈن کسو ہے بار ستاسو بار او سامان الى بلدنا غشارتا لم تکونو بالغی چنی تاسو رسون کے داغے اغی خارتا الا بشق الانفسے مگر پیولو مشقت دزانو ان ربکن تاکی سرا رستا سولر اوفن دیر مہربان مالک دے رحیم دلو رحم مالک دے والخیر او اللہ تعالی پیدا کرے دے الخیلہ اسنا والبغالہ او می ولز سوای ورته اتر نو ورته کچر وای وال بغالا او اتر وال حمیرا او خونا لترکبوها دے د پاره تا سوری گئی پدے وزینا او شایس دے و یخلق و پیدا کای و مستقبل کی ستا سو د سورنای د پاره ستا سو د بار بردارای د پاره و یخلق د فیوچر ٹینس دے و یخلق ان اللہ تعالی انڈیکیشن ورک هغه وخت نن د 1300 کال اورنه شګه او موټر پیدا کوئی بی ام ڈبلیو کی نظر نہیں ابیا بٹرکو نہیں ابیا بجیازو نہیں و یخلق پیدا کای ما اللہ تعالی مستقبل کی ما هغه شیونه د سوال او بار بار داره ده پارا لا تعلم چوس په حال پاغین پوهیږي نو هغه وخت اللہ تعالی صحابہ تو ویلو چې بی ام ڈبلیو با اللہ تعالی پیدا کړي ناغي زم کرا تا خبر نو بس اللہ تعالی بس اجمالا ورته چې مستقبل کې بدل شوی پیدا کوو چې په حال کې تلا پوهې کې ان الحمدلله رب العالمین والصلاة والسلام علی رسول محمد و علی و صحبه اجمعین اللهم ربنا ارحمنا بالقران العظیم اللهم ذکرنا من القران ما نسينا وعلمنا منه ما جهلنا وقنا تراوت وانا علی الوانا نها الله خير الحافظ وارحم الراحمین یا محبوب الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد افضل صلواتك بعدد معلوماتك وبارك وسلم وصل عليه وعلى الله قصد السبيل وعلى الله فالله تعالى بان لازم دا قصد السبيل برابر لار خودنا ما الله وي ما پزان دا ذمہ داری قصد دا چه خلقو تا برابر لار اخیم مردین خدای تعبیرو کو وعلى الله فخدای بان لازم دا قصد السبيل برابر لار خودنا ما الله منتا برابر لار خودل دا دا خمون که گڑ گڑ شد خوا یبغونا دا خلق طلبی دا لار عوجل کگا وگا وعلى الله اپ اللہ تعالی والے قصد السبیل خود ندا د برابر لارے و ملھا جائر ار دل برابر لارے نا اولی دن کی خلق دی منحرف کی دن کی دی ایگزیٹونا اخلی سکی ایک غلط ایگزیٹونا اخلی ولو شاء کچر اللہ تعالی غفتے لہداکم اجمعین نہدایت بے کرو تاسو ٹولو تا هو الذي الله تعالى غزا دے انزل من السماء ماء چی نازل کرے دے من السماء دوری زنامان عبو لکم تاسو دپارا من ہو دغی عبونا شراب سکل دی یعنی تاسو دغی عبونا سکل کوئی اس دا ٹولی عبو چی منگ سکو بنیادی تو رازی دی چرتا نا دا باران نا فکر سمندر عبو خود سکلو نہیں سمندر نا خود ایواپوریشن ہوشی چی کم سالٹ مالٹ او ڈینسیٹی دا اگر دلتا پاتے شی او لائٹ ویپر دا بڑا اوکے جی مانا دادا کہ اللہ تعالیٰ ڈسٹل کی ڈسٹل کی دا سے عجیب پاور پلانٹ لگو لگے کہ اٹومیٹکلی ڈسٹل کی گی او بیا راغور دی جی نچے راغور دی گی چشمو شکل کی دا کاریزو شکل کی دا کویانو شکل کی دا ٹیوگل شکل کی او ماغا ہوگا دی گی سو صحیح وَمِنْهُ شَجَرٌ أَرْضَعُهُ بُنَا وَنِرَا ذَرْغُنِي غِفِي پَاغُونَ كِي تُسِيمُونَ تَاسُ سَرَوَلْ كَوِي دَسَارُو قُلُو نو ونا مانا پلانٹس ونا مانا پلانٹس درخت یو دا وارا وارا بوٹی یو دا گیا ہونا
یم بتلکم زرغنی اللہ تعالی تاز پارا بہی دغوبان الزرغا فصل والزیتونا اخونان تاس خونان ہوئے ہوتا زیتون تا والنخیل اخرما والآنابا انگران ومن کل سمرات ازرغنی ہر قسم میں بھی ان فی دارکا تاکہ سرپ دے کے آیتا نشانی ڈالے تو ملا قوم دا پارا یا تفکرونا چی فکر کئی وسخر لکم اللیل اللہ تعالی مسخر کرے تاستا اللیل اشپا واللہارا اورز شپیر تو دا مسخر کرے دا چی گورا دا نیچرل قانون دے چی بس پشی تیل خوبوشی اللہ وی دا سے مطابع کرے دا ستام نیچر مجر برابر کرے دا او چی ارز چی سڑے کار پرکشی یعنی کہ ورس نو رز عمر علا دا دے بدن کے مسئلے قوت را پیدا شی دش پہ کسڑے کار کئی ہم نو بدن مر مر دی صحیح دے وجہ سوچ رش پہ کار کئی نو خلق کوئی ویدہ عمر نیم شی عمر سے جی نیم شی نیم این ایسنس در پا اصاب دیر سر ہی تا اصاب زکر چا کم خوب تا دش پہ ہوکے آغا مزد رز خوب کی نمیلاوی جی کسنگا شیر سا ملاوی جی نا والشمس امسخر کرے دن ور والقمر اس پوجمے والنجوم استوری مسخرات تابع شوی دی بے امر پاور دا اللہ تعالی نو تابع شوی دی معنی جس وقت تا تے نور ضرورت دروازے نو اللہ تعالی نور رو باسی اد شپ تا تے اس پوجمے ضرورت تے اللہ تعالی اس پوجمے رو باسی استوری رو باسی ان فی ذلک تاکہ پدے کے آیات نشانی دے لے قوم الاقوم پارا یا کلون چ عقل کئی و ما ذر الکم فی الارض اواچ پیدا کرے تا دپارا اللہ تعالی پسما کے مختلف الوان ہو پدے حالت کے چ مختلف دے رنگوں دا گئے ان فی ذلک تاکہ سر پدے کے آیتا کامل عبرت دے لقوم آقوم دو پارا یذکرونا چغی نصیحت اخلی وہو اللذی اللہ تعالی غزا دے سخر البحر چی تابع کرے تا سمند نسنگے تابع کرے دے کہ خدای دانے مسخر کرے دا شکونا پکی چلے دے شو دا بے فرقول فشن پکی کے دے شو نا لِتَاكُلُوا مِنْهُ چِتَاسُ خُرِدَدِ سَمَنْدَرْنَا لَحْمًا غَشَا طَرِيًا تَازَا یا ڈلیشیس دو توری دو مانا دا دو توری سو مانا دو مانا یو مانا دا تازا نو دا ماہے دا ہم ترخی پر خندور بھی چی تازای چی فریزی کے و بیائی پوخ کے مزے بھی نا پر چی تازای راوڑے ہو اوری تے کی صرف مال کا پیواچے دا سخو خندو کی صحیح اللہ تعالیٰ وی لحمن طریان تازہ او طریب ادا سے چی دا غی سائیڈ ایفیکس نشتا صحیح نشتا سائیڈ ایفیکس نشتا نسو چی دا ہارٹ ٹربل ام مریضانی ڈاکٹر پتولے وش بند کی خسور وردا وش پینا غواہ خوڑے شی نو پس پینا غواہ کی آلہ غواہ کم آئیو دا ماہی والا او دو مانا طریان مانا ڈیلیشیس دیرا مزے دارا دا مزے دارا رکھنا او بیچا نو پی اخپل سپائیس از باچا صحیح دے زمای او خالکی نا اغا پیو دا شکلی کی وادر چاہتا سین غاڑی سر زمان دیکلی سر سلور میلا کتا دے دا روڈ نا دے روڈ نا کتا سین دے کھانا لوے ابا سین نا دے ابا سین سائی سر کلی نا اغا پائی کلی کی وادر نا دا سین غاڑی خالک خوشی ناو خمیان دیر خوری نا غیلی اغا سی طریقہ مردی سی دا پخولو نا اغای کی والاکو مسارا جوڑی اغا اس بنگم جوڑو دا غیل تجربی دا وجه نا پا اغای کی دا وجه گارلک او بل سپیر کیا ہوئی ورطا تاس ورطا سو آئی سپیر کیا بلی ایپر شیئی سپیر کیا بلی اگر نس والا ہے دا اگر نس آو کا سپیر کیا آو آو کا اگر نس والا نو اگر سپیر کیا ہے یعنی سپیر کیا پیجے نہیں آن سپیر کیا نس تا پالا چاکو خلق پلی نو اگر سپیر کیا ہے او دیانو ورسرا میدہ مر چکے نا دلکڑ مر چکے چی پکانی بانی ٹکے دلی بسی پوٹی کی پوٹی کی سور مر چکے نو جگہ سور مر چکے او نور چی پکی ارسا چی در ٹیسٹ پارا خوبات ہے دا پکی مس دی نو آغا وی وی دا سور مر چکے چی رے جدی کس منفی اثر یا غوال ختم کی صحیح وی ہر چی دا لیسن اس پر کہی دا جدی مہی اگا بوئی چی دے بلکل ختم کی انتا سم دا سکر وی اس پر کہی او وجہ او دا سور مر چکے دا یوزائی وٹا کوئی او نور مسالو سر یوزائی کے ابی آغا مسالو کے وہ لوگ مست ہمیشہ ہاں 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 اسے وہ بھی نہیں کہنا
لتاكلوا منه تخريدين لحما طريا وخا تازه وديليشيس مزيدارا نو اس د مہی تازه والے دا پسبا نی معلومی دیشی زکه چې ماهی خو څوک ذبح کینا ذبح کای نو خو بس مرشی نو خلک خوري نو نو اس په اوبو کې کک ماهی مړ را روان دی آیا زیرا غستې شم او خړې شم او کنه شم خړې نما ابو حنیفه رحمۃ اللہ علیہ دا غیر شناخ ذریعہ خود دا چې دا حلال دے ترغی پوری چې سو پوری تافی شوی نه دی چې سو پوری تافی شوی نه دی تافی دی ته وای چې دے په ابو کې هم دغه تر روان دی لکه څنګه چې ژوندې مې روانې نو دی لا ایته بل دی دا حلال دی او کته سو چپ روان شو بل به حرام دی څنګه به پوهیږي دا یا څه شي دا پوهیږي بیا که فرین دا بیماری دی کہہ رہا ہے ماں بولیں پر ہم تو لارے سے بلا سالے وقت دی سڑی دے چل ورد کنو ورد ورد لا میں کرو او اگا وی دا اتبا اتبا وی چی ماہے چی غجون والا اگو ری نو چی سو پر غجون سپین وی دن ننا نو دا ایٹ بن لے خوک غجون دن ننا سرشی وی یا ایٹ بن لے بیا پویزن شوید شرشاد دوس دن میں تاتو خو یدی هم دا دا ایڈوائس کرا لے بلچا درکون تا وہ لوگ بڑا فیس ور کرا صحیح ازم مفت کی ایڈوائس نہ درکون کدنگا جی باری تا دوڑا مسئلی تا تا نہیں معلوم دیوائی بایدار تا سبت دیر دیر مانگا کنس تا پیسو حساب بایچی میں چاہتا مجھے دل راستو رہا آو کنا مانگا دیر مجھے دل راستو رہا آو کنا یو مرگر ہے پشتون دے دا کینیڈا ہے جس کا نمبر میں مرگر ہے موتی کی فیصلہ تیجن ہے خواہ نمو والا ستا نمبر ہے دا زیم مالی دلے نہ دے ویسے بس علماء کو ویسے ویوستا حقیدت مندیں دا زڑا نہ دے خواش وی حضرت علتا ہوں میں تکل کل پدا جلسوں کیا رہی دی تحروک میں جلسہ نیشتا وہ جی چر تلا دستا کیسٹ ملاوی گی بس اخلے میں وہ یو سن چلانا ہم آدھے تفسیر سیٹ میں آلتان رہا ہوگا یہ شعور کی مواغست ہے میں خواہ خوئی وام سے دادا امریکی دا سیٹ بھی ماتے سنگے ملاوی شنو میں یہ تالے ہو نمبر در کوم نو میں اگر سر خبر ہوگا نو ایک لگتا خبر ہے جسمان دا تروسی اوریا بھی آگے پیج بھی خواہ آجا نیش مکتر آگے ہوں میں آگے پیج بھی امریکائی وهو الذي الله تعالى غزات دے سخر البحر چتابے کڑے دے سمندر مسخر کڑے دے تاکلو منو چ خوراک وے دینا دخمن طریا وخا تازہ و تستخرجو اراو پاسے دینا حیتا جولری حیہ مانا جولری تلبسونا چتاسوے اگستوئی نو جولری کی دے سمندر نرا اوزی گولڈ نمبر ون نمبر دو راؤزی پرل اور نمبر تھری راؤزی کورل کورل پہ مرجان ہوتا پرل ہو پہ یو مرجان ہے ہر چی مرغل رہا تھا دا وہ بری ہر چی مرغل رہا یعنی اگر سپاہی تھا دے سپاہی کے دے سپاہی خلی نہیں ہوئی دا سرلے دے سپرلے تھا سپرلے بھائی سپرلی موسم دا سپرلی باران چی کی گی نہ دا سپاہی دا سمندر سر تراش نہ دا کولاو شو دا چکلی نہیں ہوئی نہ چکلی نہیں ہوئی نہ چکلی کے ساس کور سے نہ کور بنشی اے چھ سنگ ساس کور سے باران نہ دا کور بنشی اچھ اور بنشی نہ بس زیبا کتر وانش نہ بس دا مدو مدو التا پردائی اگر شید دن ٹرانسفارم کی گی اگر دا باران ساس کر دے اگر دن نہ ٹرانسفارم کی گی نہ پہ یو خاص موقع بانے نہ غینا پرل زوری سی سورہ قیمتی شہد یو پرل پہ سورہ پیسو کی صحیح او هر چه مرجان ده نو ده بنیادی طور پلانت ده ده سمندر ویش که روزی بنیادی طور زمان که نصر روزی پلانت ده دورا ورکوٹا ورکوٹا ونی پلانت ده نو ده روزی نو پو بلا موده که
دے ٹرانسفارم شی سٹون تھا سٹون تھا مدم رخیستہ رنگی مالا بل اچھا تصویر آوڑے مدنی منور میں روڑی مرجان نے جوڑی اعلیٰ تصویر خدائے معلوم اللہ جو سب بحمد ہے قرآن کے اللہ تعالیٰ فرمائی جو دنیا کے ایسے اور خدا تسبیح نہ کرے بولا کہ اللہ تب کہوں نہ تسبیح تسبیح اس پتہ نہیں اینی ہاؤ وَتَسْتَخْرِجُ مِنُ حِلْيَةً أَرَوْبَا سَيْدِينَا حِلْيَةً زیورات تلبسونا چا غستویدا وَتَرَ الْفُلْكَ أَوِنِتَ الْفُلْكَ شِفْ شِفُنَا مواخرا شلون کی دا لہرونو نو دا شپ کی اس روانی نو تو بگوری اولوی لہر رو بچ انا شپ پک پر لارو بس مواخرا شلون کی دوبو ولی تب تغو من فضل دا دید پارا کہ تاسو طلب کئی میرا بانی دا اللہ تعالی یعنی تجارتو کئی دے باندے نو دنیا تو انہوں نے تجارت تسکی گی تو شپو نو کی وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ عدید پارا کہ تاسو شکر کئی دا اللہ تعالی وألقا فی الارض اللہ تعالی چوڑے دے پزما کی رواسے آ مضبوط غرنا انتمید بکم نو رسل پارے چوڑی دی گورا دا غر چی را روانی دا دزمکی دا داخل نرا روانی اس دے طلب او سیڈی دا کو تا اغا سیڈی کا پایو با سندی تاں بیا ورکا اغی کے دی آیتنو انگلیش کے دی خط تشریحات تھی او اغا سائنٹیفک طریقے سرا اغی اغا عمل خود لے نو ماتر یو کاپی دا نو بتالا غر کم نو دا اغا کا پایو با سندی وألقى في الأرض رواسي الله تعالى أچوني دي پزما کے رواسي مضبوط غرنا أن تميد بكم چه دازمك أن خوزي تاسو باندي نو اس کے دا غرنا نوے نو دازمك بداز دا سکی دا دا بداز دا سکی دا دا غرنا دن نو پکیر آلوان کری بیلنس کری دا وانهارا والله تعالى پیدا کری دے کہ نیرونا و سبول الادو الاری لغلکم تا تدون دے دا پارا کہ تا سور سے گئی مقصود پلتا ہدایت مانا مقصد ترسے دل مسڑے مقصد ترسی پس بانے پلارو باندے پا نیرونو باندے پا سمندر باندے پا دریاب باندے وغلامات واللہ تعالی نشانے پیدا کری دے وَبِالنَّجْمِ هُمْ يَهْتَدُونَ وَبِالنَّجْمِ أَفَسْتُورُ بَانِ هُمْ دُيَا تَدُونَ هِدَايَتْ حَاصِلِ نو دا شپی خلق ڈائریکشن معلوم ہے نو پس بھی معلوم ہے پس تورو بانے معلوم ہے کہ دا ستور سمت شمال تا دے دا ستور سمت جنوب تا دے دا ستور سمت مغرب تا دے دا ستور سمت مشرق تا دے نو پدی بانے ڈائریکشن معلوم ہے اور پیغمبر علیہ السلام فرمائی کہ دا ستورو دری فائدی گی زکا آغا زمانہ دا سوا چی اسٹرالوجر سو نجومیان تاسو پیجی نہیں نجیم ہاں نجیم علم نجوم والا ای سڑی تو وی شیر شاہ تو وی دو کالا کی دن تا تا لس ملین ڈالر را روان دی تول با دی از دن اگوار یو روپا تا تا دو لس ملین خبر کئی او پیسی نصور اگوار ملک تزان لام چا قصر ملین ملین فکر کر دی وجہ پیام علیہ السلام فرمائی من اتا عرافا او نجاما او کاہنا سوچی نجومی ترا گئے یا ناس کتون کی طرح فالزم تھا او غور تھا سو ہوئے ابھی تصدیق ہوگی چین ٹھیک حال بلاتا ہوئے صحیح حالانکہ دا نصیحتی مسئلے کچھ نوجوانی آتے نے تپوس کی وہ وادلے کرے ہوئے نو الا نان میں نے کرے نہ غور تو دیر شائستہ وفادار خزا د دیر مال سرا بختور سڑے قسمت کے لیے دا اور دا غزوان قاسم چی دا شلو دویش تو کالی خم دا خبر پزین کی چکار کئی نو دو آدھا خبر نفس دین زر پین زر پیرا بس اور کی چی مزای کنی دا پیغمبر علیہ السلام اس طور کی دری فائدی دی یودا چھپدی بان ڈائریکشن معلوم ڈائریکشن معلوم اور نمبر دویم دا رنا ور کری مشال ندی
او نمبر دریم دا مثل دی شیطانانو لپاره دا مثل دی شیطانانو پیغمبر علیہ السلام وای کچار د پکې سره ورو خبر وکړه چې ستاسو سره په گردش کې دی او بس ته خوښ دو کندهار والی به جوړیږي صحیح ولایت دا ته انتظار کوي د هلمند او د کندهار هم زو ولایتونو ستاسو په انتظار دی پیغمبر علیہ السلام وای دا ته لیونی دی لري اوس د ستوري زما سره څه کار دی صحیح علامه یو ډېر عجیب خبر ها یو شیطان بولی نو علامه یو ډېر خبره کړې ده شعر یې داسې دی چې ستاره کیا میری قسمت کی کچھ خبر دے گا وہ خود بھی ہے افلاک میں ہے خوار و زبوں ستورے دا و ما تر قسمت سے خبر راکی او پخپر پا دمرا وسیع افلاک وسیع فلک کی روان دے چی غریب تک پلو پتا جیتے کم ڈائریکشن مارے روان ہے چکہ دخوے کنٹرول کے لئے او پیغمبر علیہ السلام او فرمائل دری خبری او حدیث کے بلکی کڑی دی ان پا دی مناسبت بانے چی اذا ذکر القدر فسکتو کل چی دا تقدیر ایشو ڈسکس کی گی پیغمبر علیہ السلام ایدامہ ڈسکس کوئی چکہ دا استاد اپروچ نبار دے ایمان بری زائش کر تقدیر او قسمت پیغمبر علیہ السلام فرمائی دا ڈسکشن میں کوئی ذکر نے کوئی جستاور تے علمی اپروچ نیشتا صدا سے خبر ہو کچھ ایمان بزائے گی صحیح شو وَإِذَا ذُكِرَ الصَّحَابَةُ فَاسْكُتُوا کله څوک د صحابو باب کې ډیسکشن کوي در سره چې حضرت عائشہ او حضرت علی ډیر لوی جنگ کړو دا دې دواړو د جنگونو کو مسلمانانو مړول حضرت معاویه او حضرت علی ډیر لوی جنگ کړو پکې بلا مسلمانانو دواړو طرفونو شهیدان شویو دې کې کم یو په حق او کم یو په باطل پیغمبر علیه السلام فرمایي دا ډیسکشن مکوا دواړو زما صحابه دي دواړو طرف تمړو زما صحابو دواړو طرف ته شهیدان هم زما صحابو کله یو متعلق دې څه غلطه خبر وکړه ایمان به رضای شي پیغمبر اسلام فرمایي چې صحابو د اختلاف خبر راشي بس خراب شه ای باندې ډیسکشن او درې مې فرمایل و اذا ذکر النجوم فسكتوا چې څوک د علم نجوم خبرې کوي پیغمبر اسلام وایي خبر ده بس ډیسکشن مکو پکې کني ایمان به رضای شي ځکه ټول معاملات دې خدای کنټرول کې ته بل یې ستوري کنټرول کې پوهه کې نور تفصیل بیا و الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسول الله محمد وعلى اله وصحبه اجمعين اللهم ربنا ارحمنا بالقران العظيم اللهم ذكرنا من القران ما نسينا وعلمنا من ما جهلنا وصلنا تراضى عنا على رضوان النار فالله خير الحافظين وارحم الراحمين افزع الله اكبر الله اكبر